هاڻي هلون ٿا مزاح جي طرف. ڪيٽين جا اهي هنج پکي مزاح جا هنج پکي آهن، جن جي محبت، پنهنجو پاڻ ۾ دوستي، پنهنجو پاڻ ۾ قرب ايترو وسيع آهي جو ڪي ٽي اين جي هنن سالن واري عرصي ۾ جيڪي اڍائي ٽي سال گذريا آهن انهي عرصي ۾ ڪڏهن به اسان هنن کي هڪ ٻئي سان ناراض ٿيندي نه ڏٺو آهي. الله سائين هن جوڙي کي قائم ۽ دائم رکي. مزاح جا به ڪوڏيا فنڪار، سڄي سنڌ جا فنڪار سهراب سومرو ۽ علي گل ملاح. تاڙيون. سکر وارو! کيسا بچايو، کيسا بچايو. کيسا بچايو بشنين کان. سجاد سهاڳ گهڙي گهڙي چئي ٿو سکر وارا آء لو يو. سجاد سهاڳ کي اها خبر ناهي ته شمش آباد وارا به آيل آهن. مڪراني محلي وارا به آيل آهن. هڪ دفعو رڳو سجاد سهاڳ شمش آباد مان گذري ڏيکاري. آء لو يو چوڻ وسري ويندس. جي. سهراب سومرا صاحب. جي سائين. اسان جو ڪلهه هڪڙو فنڪار آيو شهر يار. شهر يار. واه واه. معنيٰ شهر جو يار آ اهو. واه واه. شهر يار جيڪو آهي هڪڙو گيت ڳايو جي. ان کان پهريان هڪڙي سٺي گلوڪار. صادق فقير ڳايو. صادق فقير جيڪو گيت ڳايو. سکي پيا کي ملي ته چئجان چاندني تو سوا نه ٿيندي سکي پيا کي ملي ته چئجان چاندني تو سوا نه ٿيندي. هاڻي اهو ئي گانو شهريار ڪيئن چيو؟ شهريار ڳائي ٿو. پيا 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 پيا. شمن ميرالي صاحب اسان جي سنڌي گيتن جو شهنشاهه. وحيد هڪڙي هاڻي پاڻ ڳائڻ شروع ڪيو آهي هاڻي سمجهه ۾ نٿو اچي شمن ميرالي ڇا ڪندو. شمن ميرالي جا گانا اڪثر توهان کي فلائنگ ڪوچ ۾ ٻڌڻ ۾ ايندا. اسان پڇيوسين هڪ دفعو ڪنڊيڪٽر کان يار رات جي ٽيم ۾ شمن ميرالي جا گانا ڇو ٿا هلايو؟ هنن چيو انهي ڪري هلندا هلايو جي ڊرائيور کي ننڊ نه اچي وڃي. سهراب صاحب شمن ميرالي هڪڙي محفل ۾ ويو. جي. پر ان ۾ تان ادين جو ساٿ هوندو ڀيڻن جو توهان کي ڪهڻو آهي once more once more. Once more ڪهڻو آهي جيئن گيت ختم ٿئي توهان کي ڪهڻو آهي ونس مور مزيدار ائٽم آهي سهراب شمن ميرالي هڪڙي محفل ۾ ويو انهن کي فرمائش ٿي. انهن مشهور گيت چيو. مشهور گيت سڄڻ سائين مٺا ماڻهو غريبن جي توکي پارت آ. هاڻي محفل ۾ ڳائي ٿو توهان کي ونس مور ڪهڻو آ ۽ تاثرات ڏسڻا آهن شمن ميرالي جا. سڄڻ سائين مٺا ماڻهو سڄڻ سائين مٺا ماڻهو او غريبن جي توکي پارت آ او غريبن جي توکي پارت آ. ونس مور ڪهڻو آ. وڏي مهرباني يعني گيت پسند ٿيو آ. سڄڻ سائين مٺا ماڻهو سڄڻ سائين مٺا ماڻهو غريبن جي توکي پارت آ. Once more. سڄڻ سائين مٺا ماڻهو. Once more. سڄڻ سائين مٺا ماڻهو غريبن جي توکي پارت. Once more. Once more. سڄڻ سائين مٺا ماڻهو غريبن جي توکي پارت. سڄڻ سائين مٺا وڻ او سڄڻ سائين شل گهر کي باهه لڳي اٿئي. دوستو هاڻي توهان جي سامهون طفيل سنجراڻي پرفارم ڪري ويو. طفيل سنجراڻي پاپي گلوڪار آ پاپي گلوڪار. اسٽيج تي ايندو آ خون طاري ٿي ويندو آ ان کي طبلن ۾ لتا هڻندو آ ٺا هارموني کڻي پنهنجي مٿي ۾ هڻندو آ ٺا. اڙي بابا آرام سان ڳائڻ به. ماڻهو چوندا آهن اهو سنڌ جو دلير ميندي آ. مان چوندو آهيان ڇا جو دلير ميندي آ بم تي ويهي گانو ٿو ڳائي ڇا. دلير ته اسان جو برڪت علي آ. برڪت علي غزل ڳائڻ وي ٻار وڏا ٿي وڃن غزل ختم نه ٿيندا. ماڻهن جي شيو نڪري ايندي، غزل ختم نه ٿيندا. مان نور جوکيو صاحب کي چيو آ، محفل جي آخر ۾ برڪت علي صاحب کي گهرايو، ويهاري ڪري ڇڏي ڏيوس، ماڻهو ڀڙي هليا وڃن، غزل ختم نه ٿيندا. سهراب سومرا اسان گهرايون ٿا ولو پلس شموء جو جن، جيڪي ٻارن جي فرمائش آهي، اچي ٿو اڪبر اترادي. سائين منهنجا سعيد تنيو صاحب جو گانو آهي همراز رفيقن کي مون چيو هڪ ڀيرو دلبر کي آڻيو اسان ان کي هن دلبر جي سامهون کڻي آياسي هن چيو مان هن دلبر نال نه چيو توهان کي. دوستو توهان نذير سمي جو گانو ٻڌندا هوندؤ او مصور او مصور مون کي ٺاهي ڏي تصوير منهنجي محبوب جي آخر ۾ مصور ان کي ڳچي کان پڪڙي چيو پيسا پڻهين ڏيندو. تاڙي وڄايو ته ڀل وڄايو اسان پنهنجي جاء وٺون. وري مهرباني.